امام غزالی رحمہ اللہ ڈیر عجیب خبر نکل گئی. امام غزالی رحمت اللہ علیہ فرمائی ہو سرگر دڑیر نیک انسانو اللہ رب العزت اگر تا خزا ڈیرا نیکا ویرکڑی وا اللہ آگے تا خسن او جمال ہمو ارکڑے ہو دی خسن او جمال کرشما وا او بند نوی جی کور گئی یو کس مشک بنے بے رڑک والے اگر تا مشکی یہ لیشو مشکی ہو اگر بہتا مشک رڑک والو بس وہ بہتا تڑاکی کی بے مطلب دیر شکالا دی دکی زرگر دی کور دی وہ خدمات دا وکڑو اگر مشکیم ڈیرنے کے انسان دا چی تم غلط نظر تننو اوچک شوائے ایوہ ریز راغلو در وزائے وٹکولا آواز نرغلو بیائے وٹکولا آواز نرغلو آخری مشکائے نابسلو کوم زائے کے جدہ تشہونے اوالتے او بوا چولے لیکن دی زرگر خزا خوب ولی پرتا دا او پو خوب کے انسان بے وسوی پدا سے حالاتوں کے شیطان راغ للو اگر مشکی پزڑکی شہوت واچولو نور عمل خوئی نوکڑلو خود زرگر دے کور اگر لا سے ونے والو پاگے بنے زور ویر کرو اور زرگر خضر اچھا گشلا وہ مشکی دل دے گیجی منڈ کرلو فرار ہونے میں کمیاب ہو گئی رہا بس زرگر خضرے رقم جانا تھا دیر سکانا دے سڑی دی مجھے خدمت وکڑلو سکاری لو کرو دا واجب نہ کرو سکو کار اس میں وہ خزا ڈیرا ہوشیار ہوا خزے شور خوانا کا جوڑے مشام زرگار کور تراغو خواندے روٹائی کیر دولا روٹائی بوکھڑا ہو دے خواندہ دارت ہویا سب گناہ دیکھڑی خواندے قسم پخدے کما گناہ کری ویدہ سے کہ دائیں نشی جیتانا گناہ نہیں کری خمخاری گناہ کری زرگاری ای ما گناہ نہ کری ای خزی خزا ہو جائے گناہ دے کری دا خزی اخیری چیلنج بیر کو جائے خوان دا تج آل نئے باز کور پریر دواؤں خام خائے ما پو سو فیصد یقین دا پتا بنے چی تانن گناہ کری اگی گناہ و پالنن ما تر ورسی دو زرگار تا جی خزی کلا دا خبر وکا ڈیرے کوئی لوں اے خزی یقینن مانے و گناہ نن شوی دا وی چو گناہ دے کری وی جی خزی رغلی وی بنگڑی خز دلو نو خزی تا ما بنگری لاستا وروا چوالو پو ما بنی دلتا شاوت غلب آو کنور عمل میں نو کرلو خزا دیرا خیستا وا اگی لسنو کی ما آگی تا زور ویر کرلو خزا و دی جے خواندا ای تا پردی عزت لوٹ کولو اثر کور تا رسید لیلا اگا مشکی چی مشتا ہے او بڑا کولی دیر شکالا یہ مش خدمت ہی کھڑے دا چیتا ہے ما تا غلط نظر ندر چکڑے اے خواندہ اے تا دی بی حیائی دی وجنا چیتا پردائی عزت نن علت بزار کے لٹ کھڑے دا اگے دی وجنا نن اے ما پو کور کے اگا مشکی اے ما پو لاس بن اخپل لاس بدال کرلو او خز زوری را کھڑے دا اگے نبادی تیشتا کڑی دا اے خواندہ اے تا دی گناہ اثرت نن ما تر ورسی دو امام غزالی رحمت اللہ فرمائی چی گناہ چی کہے پیدا سوچن کوا چی دی گناہ سر مکور ترز دا ہے نا گناہ دی پردہ ایسا دیلیل کو بس قرار کے نسل تا کور تا پیدا گناہ دی رز زرگر جی مفیو گوشتا چی خزی بس سالان مفیو گوانا ما ماف کا سبا مشکیر آگو دیر شرمندہ ہو او اگر زرگر خزی نے مپیو گوشتا باس ما خدای نے مپیو گوشتی دا ما ماف کا دیر شکل میں تاسو خدمت کرے دا لیکن چی تبو ما غلط اس طرح نوی در جگڑی ما نن غلطی شوی دا ما ماف کا بالکل ماف مشکی دی ہے جی مارے خوان زورا مودا اگر دی وجنہ دا کارو امام غزالی رحمت وڑے فرمائی انسانا گناہ ہو کہے خدا سے نا چی بس گناہ دی وکڑا لارا دی گناہ سر بے تکور تر راسی مخفص کے دل کیے دی داخو میں تاسو تا چو نمونے طور بنے آغا گناہ انہ بیان کو چاہے دنیا کی وبال او نقصانے ہو آخرت کے انسان اڈیر زیاد گناہ انہ دی اڈیر زیاد وبال او ڈیر نقصانے دا کھلا چی دا انسان مڑی ری دتا با کلمان نصیب کی ری اے گناہ انہ دی وجنہ دا سڑائے کلمین محروم کر دی دیر خلق تا صبح اوری دلی وی چی پلنکی سڑی زن قدن کے کلمی نا انکار وکڑو اللہ دی مجھے تا سو حفظت ہوگی چاہتی اول کلمہ لا الہ الا اللہ آخر کلمہ لا الہ الا اللہ دخل الجنہ دا بجنت دا دخلی ری لیکن دا سڑائی دی کو نونو دی وجنا ایک کلمی نا انکار کئی
دیر خلق لگیا یو تزن کدن پٹیم کی مسئلہ دادا چی رشتہ دار او یاران دوستان بو اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمد عبدو و رسولو دا کلمہ بزان سر یای مڑی تب دا سنی ہے چی ویا ویا نانا مڑی تب نہیں آئی اگر تو خود تکلیف دا خپل آیا کی دائشی علائی شب و چلی دیر خلق دا سی ویچی کلمہ ہوتا نصیب نجی باس خلق بدبخت دا ویچی کلمی نا انکار ہوگی کلا چی دا انسان مرشی نکیر منکر ہوتا راشی سخت انتہائی بد شکل شکل کیوی سخت سوال او جواب تا نخلی سکا چی گناونو نا خوصت تا اگه دی وجه نا سخت گزرونا ہوتا ویر کی اگا گروزونا و سرا دی چی اگا یو گزریو ای تس نس بے وگر زی دغی گناونو دی وجه نا کبر زائی نویر کئی کبر پر جوخ شی ایوا پوشتای بلے پوشتای کیر تک وئی اگر بعد چی کل سوال جواب سر وشی جہنم تر اپنا کڑکی و تر کولاو شی گرم ہوگانے دی جہنم ورت شروع شی اللہ جی مجھتا سوی پسند دی دا جی ٹول دی گناہ انہوں نے خوصت دا قیامت ریز راشی سخت تکلیف کی بوئی جی اوال تک کہ اللہ دی نکا من نمہ بکن نسوی دی اور سوال او جواب چی آلتے کہ کم اگا حساب و کتاب اگا گڑ وٹ رو اور سو پلسیرات تھی او پلسرات بالکل پا جہنم پاس پروتا پنزل لسو کالا مزال دا پو پنزل سو اترائی دا پنزل سو چڑائی دا پنزل سو سی دا مزال دا او پا جہنم پاس پروتا کم خلق اہل ایمان دی اگر ایمان مضبوط تا نیک عمالی کری دی اگر تا برنا وی لیکن کم خلق و ایمان نشتا تک کی توری تیاری کی دی دیرک بو اندر خواب شی کم خلق و سر لج ایمان رناشتا لج بلاو شیو بخور دی بے جہنم کی چا ٹکالا ہوتا نہ دیکھ جہنم کی بدائی اوبری اوبر اڑائی او بچے تدی اوب یہی آغا وینی سوی بو تر واخلی جی کم دی جہنم یانو ای بدن نا پیپ و تلے دا آغا پیپ آغا وینی سوی بو تر ایدا وچا دائی بو تجایوی انکار پا ہم نشی کولائی کلا جگہ خوری تا ونی سی یو غڑپ تا نوکی ایدا سی مشکل جن کی لیکن تریخ سای خوری دیر پر نظر بچو کڑا پو گی لس سات نبات بو بیاو وزو گی لجے او بخورا لئی دیر سخت تجایاں گرمی او ببو تروالی پو اور پو گرمی شوی بلکل بو خودکی جی آتی کل لاس کے ونی جی اگو دوم رتاو او بڑاسوی جی مخنبی غوچی رو گور دی جی علامہ دے فزد ہوگی تیار دا جہنم چارے پر دا کفرانو دے پر دا مومنان دے خپلو نقصاناتو دے وجنا خپلو بد کردار ہے دے وجنا خپلو نقص خپلو اگو گناونو دے وجنا دے تزان دے رہی ورنہ جہنم اے مسلمان تا تا ندا تیار تا دے پر جنت تا کفر دے پر جہنم دا لیکن تزان پو زور دے تویر چاہے دا حالات بودی بھی بیا بے کہے وار ریزوین کے ندی دے رہا پتہ کلیف ہوئی یہ پولیس اولاد کی خبوجیت بھی رزین دے رہی واغری بو ملائکو سر جی کم نکیر و منکر سر کم اولاد تا غلط یو سیکنڈ تنگ راندہ دا ٹول اخروی نقصانات گناہونو دی گناہ نکے اے انسانا دیر سادت ماننے کے بخت ہے گناہ دنوشا اللہ تا وجڑا اللہ بنی زنو بخشا چھا سر دی ظلم زیتا ہے کردہ اگنا مفیو وڑا چگا دی معاف کی او کدس اللہ تو کے مرچ ہے انسانا اللہ حق در بنے پاتے دا اے بندہ حق در بنے پاتے دا دا نقصانات بوی لگا چرنگی دنیاوی نقصانات چو نمونے پتور میں بیان کو او دا گرنگی اخروی نقصانات چو نمونے پتور میں بیان کرلو اے انسانا دو نقصاناتوں نے خلاص ہے دل نشتا اللہ رب العزت مجھتا سو حفاظت ہوگی گناہ انتہائی بدترین شہدہ اور وبال سر دیام نہ سامنا کر دے اللہ رب العزت مجھتا سو گناہ انہیں حفاظت ہوگی وآخر دعوانا الحمدللہ رب العالمین کریم خدا سم ویرو سم اور دی مستعمل نصیب او فرمایا تمام مشکلات مصائب نے حفاظت وکا تمام خبروں نے حفاظت وکا تمام پریشانی ختم کا